l'entraîneur, on n'a aucun problème. Le monsieur Salamiab, on envoie des choses, tout le monde est compréhensif, donc on va passer à une autre étape. ولا نسعى ليغ دي شامبيون على خاطر بريباريتني لا قلعات نسعى للشامبيونا نسعى لا كوب دالجيري اش تاكيوك الا تساوي النظام ماشي با توجور نقيم كنبدا فوالا فان سيزون بصح اون في ان بون باركور الا نخدم لها الا ندير نسخسر هذا سي نوفيل سيزون dans d'autres objectifs. Nous sommes ambitieux, on veut grandir avec la GS de la case départ. On veut grandir avec cette équipe. Alhamdoulilah, il n'y a personne qui peut nous perturber. On a en place la GSK. نحملي قبل وكذا دي كانت ندقس نحملي تخانسن وكذا السيبورتر الفيسبوك وكذا ماشي دي سيبورتر كني جامي سنينا على السيبورتر باسكو نحمل لا جي اس كا الى قضي بدا ثمانينس كيك سوا لو ريزولتا كيك سوا كيف لا جي اس كا باسكو جو بونس نسد نخدم بو لانتيري نعاون باش كنا عندنا لا جي اس كا سامكانيس اش تكنس الخدمه نكوني نمس الخدمه نكوني فا بلوس ما نكومباري لي سي في مثلا كاينين ناود لي جوار صافي لي جوار اون بلاص حقا وكذا كلاسي دوزيام ما كاينين ناود لي جوار كيف دوك لي دار ولا اوتومون ولا دار ما نبود لي جوار اكسان ليكسبيريونس الا قاصد عن ويضني اكسان ليكسبيريونس قد فهم لك مدن اشتاقي دول العالي الو دول العالي كمل اوليك مش فوالا هذا كي غادي بو لانستون نبغي بوزي دي كيستيون كي هوان سي اوفير انثا une question que vous allez me poser à répondre يعني à répondre sans complexe إنيد كان دونك تجزم تبرز كان قارنا كنيا دايما انتم مسفهم من فرونك دوما ادي يروح فرونك دوما اشتاق المسفاميث نخدميث المسفام لاميابل يا aucun problème voilà ça on lui souhaite bonne chance il nous a souhaité bonne chance pour notre challenge africain et notre challenge sportif l'année 2019-2020 parce que تراجعوا عطس الخدمه يتراجعون تحوج تدوكلي تحوج ليكسبيريونس مليح il faut pas donner toujours sur la case départ. Non, on veut avancer. Nous sommes ambitieux, on veut avancer. On voit loin, on veut grandir avec l'équipe qui est en place. Donc, nous sommes avec pour réaliser les objectifs en 2019 en 2020.